ከመይ ኣለኹም ሰብ ወደ ባባራሕና ኣምላኽ መስገን ንስኹም ከኸመይ ኣለኹ መስገን ንፅቡቕ ኣለና ናፈቐትኩም ገዲፍካ ኢሳቅ ክርአ እንታ ሳሙ ወደይ ድሓን ዲኸን ምዃኑ ድሓን መማለምለ ስለዚ ደንጎየና ኢና ንሕና ከድና ናብ ገዛ ፅናሕ እምበር ከብ ድሓኑ ኣሎ ድሓን እዩ ከመይ ከመይደ ኣሉ ዋላ ይቀበለኒ ኣይሃሉ ባዳ ኣዚሲ ወይ ኣነ ተካቤት ኣነ ንሻቐት እሱ ከ ኣይጉዱእ ለምለም እንታይ ዘረቡ እዙ ሃለዋቱ እንዳጠየቕ ክሳይሃሉ ትብሊ ዋዕ በልከ ከመይ ኢልኩም ኣለኹም ድሓና ማለምለም ኣምላኽ መስገን ካብ ስድራኻን ዓድኻ እንተፈሊኻ እኳ ናይ ጥቕም ከይርከብ ግን ድሓይና ኣምላኽ መስገን ናፈቕኩም ጥ ኣይ መንፋቕሲ ትናፍቕን ኢኹም ሳሙ ወደ እዩ ኣይ ወላዲ ረኺብዎ ዘሎ እንታይ ድዩ ናፍቕ ምበራት ማማለመ ከመይ ዘየ ናፍቕ እዚኣ ኸደኣ ጓል መን እያ ጓል መን ይኸመዓር ጓለ እዚኣ ሓብትና እያ ኣባ ኣዲስ ኣበባ ረኣየን ስኻበዘን ብጫ ታክሲ ናይ ስመርኣይ ካል ሚድካ እዋ ኣዲስ ኣበባ ንኩለን ዘየን ዋላ ታክሲ እየን ስርሐ ሓደ ዓርከ ምስ ደንጎየኒ ራይድስ ኣጋጣሚ ዝቅረባ ስለፀን ሓደዓርክና ኮም እ ዚያ ነፀ ኣታሳመ ወደይ እሞ ስኻ ክነዞም ኣሕዋትካ ሓንቲ ከምዚኣ ስለርለየ ደይ ትብሎም ካብ ኮፍ ኢልካ ምውዓል ምስራሕ ይመሓሸካን ስስትባ ኣለኻ ኣባ ግን ተወኮና ስለዘይቀሰለም ናይ ስራሕ የለን ኣይ ቀሲንኩም ኣይተቐስኑ ኢኹም ደቅሎም ኣይተቕስኑ ኣይተቐስኑ ከመይ ከኸሉ ገዛውትና ክነገለ መስገን ፅቡቕ ኣለና ኩላትና ፅቡቕ ኣለና ሳሙ ወደይ ከመይ ኣለዉ በዓል ደቂ ብርሃነ ሰኻዶ ኣለዉ ትራኸቡ ዶ ኣይ ብዙሕ ይኮና ንዛዕዲ ይራኽኒ ባባ ገለ ኣለዎ መጫሒና ገፊሒ ድመስል ገፊሒ ኸ ዋ ብዙሕ ፓላሶታት እዮም ካ ዝሃንፁ ዘለዉ ባያኮዲሰባ ዋ መሳም ወደይ ፓለሶስ ሃንፁ ኣለዉ ሰብ ካ ሃንፁ ዘለዉ ሰብ ምህናፅ ይትወሳኒ ኣማለም ከመይ ኣለ ክስኸ ድሓኒና ድሓንካ ኣይኮና ናታሳም ወደይ ዘይሓሰብናዮ ዓድንሃለና ልካ ነጢብና ሓሲብናዮን ርእናዮን ዘይንፈል ኣስቀይሚሽዎማር ቴዶ ወደይ ኣቐይምካ ኣንወ እንታይ እሞ ክገብር መዓልጣ ኸብደ ይዎ ሕረር ኢነታ እንታይ እሞ ክገብር እንታይ እሞ ክገብር ኣንታ ቴዶ ወደይ ሃቅለቀ ንሁሉ መለለ ይቅርታ ርግል ዋይ ቴዶ ወደይ ጥላይኻ ሓንቂኢካ እንዳልካ ዝወደይ ፈቲኻ መዓስኮምካ ዝወደይ ቋዕ ጥራይ ጌጋኻ ተረዳእካ ዝወደይ የቕርኹምካ ዝወደይ ቴዶ ጌርካ ኒኢኻ ኒንጃ ዳሓንቴዶኩሉ ነገር በቂ ይቅርታ የቕረኹምካ ዝወደይ የቕረኹምካ ባይካ ፀላይኻ ደፋእ ክፍናዕ ንቋዕጥራይ ናብ ልብኻ ተመለስካ ተመስገን መዲና ኣለማ ኣቦይ ተመስገን ተመስገን ቋዕሙ ናብ ልቡ ተመለሰ
أمو نابل بخاطة ملسكا أمي أمي ترغم النازير جان دون قوري تاني ولا بوستي يا فكركوش أب قبر جنباروني يرد أني بجاشين أب تأمو أقدي فكي ناين أبسينجي ناتكو الهانتي قد سن دون قوري يوم كوليج دون قوري هون كام أسكن كاتي دودة نأسنت عداي تدودة إن قعد رايك هذا جيكا خاتم هارك تدودة حجها كله عمل حبوي تمسكن وقعمنا بلو بتملسة زي جا جسبي لنا تدودة هنك إيكا هنالك ها هنك أغايك هم غيرك هنك إيكا تدودة أمي نجيكا كتبوسي نادك كقصة كاسي بالوك واي أسي تمسكن تمسكن مرين على ما بوي تمسكن علي الو تيدودي بزعبا ناي غنزب ايتشك غنزب علنا ماي اذا كله ندا بدلكو كس غنزب قاي ياسقمتش لي نبر تيدودي ادخوميا ولاليت كان ولدا تشكينا يتفلطنا تيدودي انت هاو قاطرينا تمسكن كربلين بناتي كربلين يكربلين بناتي كفارقين عطرين لا من بحث ملسكا يدودي انا بحث ملسكا أغريركم أنا عندكم. يا جهنم ترى كلامك لعان تلا. أريكنا مراكسي. هذا قال عريب لنا تريكنا دا. أتا سامي. هم إذا بلا هجر غير إذا بلا جزاء جزاء هم قديفكم سي أبز جزاء مغرمة يحيش لكم. حرام. بابا جزء حق جزنا. من سيديكم جزاكم. جزيرة إلكا. سحق جزكم سقوم حق جزكم. I'm going to go to the house. زغوالي صغكم سبع السلام موديدي خوالا مزناي سلامي خي سلامي أتي يو قول عدق المسيل كي أجام زوم زور سلام زور سلام زور تفونو دي مينو مو زور تفونو بسام موديدي سيسام أسيد متز ماما لملم أبزي خوابي كوزل خنم توينا دحان لملم حنم لم رغن دبلي بابي تبانا
ያረካን ታናይ ቀረም ካለጋንት ያደላ ሳሞደይ ኒሂ ዘኺደና ዘሎ እንበር አይቆሪርና ኒ አቆሪርኩምና ታይና ሙን ገበር ዚ ሐሰብናዩ ትግዚ ሐገዘናን ባባ ምን ሲዚ ኮን ግዚ ኢሳ ተገመለ ኢሳ ደሃኒ ወዳድ ሆኝ ወዋጻጺና አይዋ ሐቅ ነው አይዋ ሐቅ አና ሐናት አብዝ ገዛ ተኸርሚ ጸንሐና የመሲልና ምበር ዝዳሞ ምን ኸምዙ ዋርካ ለሚቲ ብዝገፊ አዲ አንተም ሐቅኹም ዲኹ ለሚሎን አና ብሻ ቆለተይ ሲ አፍምሽ ጠይከመይ ዝፈመሰጠ አንታ በጀኻ እንደና አጸዋዓለይ ናሐ በጀኻ ይለከ ማማለም ለማብቀርባ ኮይደሎ ከኸይደ ኸምጹ አንተ አርፋብልሞ ለምለም ይርገ እንደበለ ኢሳ ቆምስትር የወድ አዱ ኾይኒ ይረይ ዘዛውረክ እንዲ ሕጅ ባዕሉ ተዛዊርኩም ባሐደ ይዘኩም ከይደ ጆኺ ይጎሮ አብዙት ኢሉስ ተላለም ሰባ ስለዘለውም ሰው ምሻሰት ዘለው ማማለም ኮምጾ ፈለ ወለ ሐሽ ግረብሉ አንተ ፈል ሊለም ሰው አረሰ ወዲ ናኸ አመን ናኸ አመን ገሩሽ ጠይሲ ኖ ኖ ለምለም ናበከ ከይድ ዝቆልዓ ናሳ ሞደይ ተሻቂላላ ናም ፀየ ስኻ ሓረዳ ከምከ እሞ ነፍሶም ሓ ተፀቡ ዋላ ድምቡን ሰት ሓን በቃ ቡን ሰት ኢና ዓሪፍና ኩንተ ሓፀግ ሓርካ ከመኢልና ክንዕርፍ ገፅ ትቆልዓ ከይረአና ናም ፀየ እሞ በቃ ኣብዚ ቀባብ ስለዘሎ ከምፀ ግግግግ ምሳሰረ ሄ በቃ ተመስርሶ አና ንቀልጥ ፍሕዚ ኩመጽና ቡን ገለ ገበርሎ ይዛጓለ ከመልኩም አለሁ ለሐና አምላክ መስከን ጽባለም ለምለመይ ናና ዳበልና ወሊድና ኸምዚ ወለድና ብጽምዋ ተበልዕና እንበር ሶምዳታ ኸይኮኑ ይኾነባ ጸላኢና ካብ ዓዱን ካብ ዲኒ ፈለ አይ ወዴታት ኤርትራ ረኺብና የዘልና ተካል ግዜ ነዛ ታኒ ከማይ ዝቀብለና ኸንስ ታይ አብሳና እንደቢ ለምለም አዴታት ኤርትራ አጥራ ባይት በሊ አቦታት ጽቡቅ ረኺብና ዲና እርሱ ሳቁም መቼም ናይ በይን ኸን ኹን ትገብረ ኹሉ ንሕና ዘይክኢልና ኢና ዘለና ደፊር ከይትበሉ ንምበር ንሕና ውንኮ ካብ ስድራና ተፈይና ወላ ሓንቲ ዝጣዓመና ነገር የለን ከክፉ እዩ ደድሕሪና ዝጎይ ዘሎ ንሕን መቼም ኩሉ ንግዜ ንግደፎ ቀርብ ይለንዲ አይ ቡን ሕሻም አነስ ምዛቡን ይኻዝ ቃለስ ጥራሕ ከብደኽ እንዳ ሞይታ ሰይክም መግብን ንቕድም ንብላዕ ለምለም አይ ቡን ትሕሸና ኣነስ ቡንዳ ቅድሕና ዛጓሌ በቃ ድሓ ንኣወል ሰት ኢና ንበልዕ ዛጓሌ ቅድሕያ ሞለም ፈስ ቅዱስ አዳም አቦይ ማዕሪ ከምት ብሰላም ዘፈርካና ብሰላም ዓድን አምነሰልና ምስ ደቅና አኻኽበና ሎማዓንቲ ማርያም ዘኪርኩም ዶ ኣቲ ማርያም ዲ ሎማዓንቲ ኣይትልብና እንዲ ተጠዊ ለምለም ኣይትሻቀ ቆልዓ ዝኾነ ይብሉን ጥዑም ዳ ኣስምዐኒ ናይ ወደይ በሪ
كما صبعي ما يساقوالي أنت خلت أثناءنا إذا خونا تلم لما زد بأخون كنا حسب ما أستعملنا زغالي هم النادا ولا فرقون ستي أمبر وندا هاي وريدكم ستي رأس أيلكم كم قدم لنا لم لم وا حساب اللو عدمو إنه بعده خيديو وحلت زغالي ابوي كنترولي كنترولي يلا انا اسكي هالو هالو ها ابوي جينا باقا كنترولي متى ما يتغرفاني خاطر قطا سيركا قطا سيركا فطوم عرفت يلن ابي لخا ود حبوي باقا اخي لك ابي لخا مزمن الله انت يتغب مزمن ما كله دا ابجي خمس يو هنا دا مزمن كله تا ابي لخا ود حبوي ندعم قال يقودنا الله أمو خندي يقودنا خبلي يتزل لخي يترح عنده حبرني بين كباب يأخذ لخي أنت دعنا بتي نايقزاوتنا نمتزلنا نقزاوتنا قطنينا نمتزلنا هو بندا يوهين سأني حنا نقزاوتنا نمتزلنا هو هرأي تبو هرأي متزل متزل له خويتين كساس هرأي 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 ودع حبوي سامو قصص قاضي سلتشو خلاص. أيوة ده حبوي. منو جبيه صاحب جمرني رسم رادا. ها. بس ما أبول من فش قدوس. واه. واتي سامو قصص. مزاد رفض حق أي فقر عيسى كله. العلم لم عمك هو نعبى معري نعم سنه بلا معري لم سنه زيت بلع زغوالي ناي طميت غيرنا يو نعم زغوالي معي يدك مبارخ كما عندي كي هاي ودا حبوي كور عيدا ابي ثاني ثاني بين اتا انت انت فيليت ال كاني خاف قد سعر انكليل كتب لنا عيلا انتي بلا ما مغد اخلنا زغالي اخلنا زغالي بالعيد بلا عبينا زغالي زوجة العدا دونجيو دونجيو
ወፂኦም መንገዲ ኣዲስ ኣበባ ኸኹም እዩ። ስምዑ እንደዛ ጓለይ ኢሳቅሲ ድሓን ኣሎ? ኢሳቅ ኣሎ፣ ፅቡቅ ኣሎ። ብልቢ ክዲኺ ድሓን ኣሎ ፅቡቅ ኣሎ ናይ ባሓቂ ለምለም ድሓን ኣሎ እንዳበለትኪ መስኪናይ ኮለል ከፊኡ ሓትነይ ከይረኸብ ኳ ዓዲ ይምለስኒ ኣደያይ ትእትወኒያ እዩ ዝብል ኣወዶ ዶ ወይ ወደይ ወደይ ባባዕሪ ኣብ ፀገም እት እዩ። ከመይ ነይርሞ መንገዲ? መንገዲ ድሓን እዩ ዛጓለይ ሳለኹ እንታይ ተሳኢሉ ኣየር እኳ ጥዒምና መጀመርያ ተፍረሃ ካቡዳ ብፍላይ ክትወርድን ክትድይብን ዘሎ ሸለውለው እዛ ልብኻ ሰለውለውለውለውለው እያ ትብለካ ግዳ ሓቂ ፈሪእና ኣይ ኣብያ ትደርጉሒ እዮ ኣባበሊ ዋዕ እዛ ኣየር ሓፍ ክትብልን በዛ ኣብያት ንቕንቕ ክተብለናን ሓንቲ እያ ኮይና በቃ ኣይ ሰይተሓወይ ሕፍር ኣቢልክና ሕፍርኪ ዋዕ እንታይ መፂእኒ እየ ዘየውዩ ዳሓካ ኣብኒ ማስ ኮይነ ውይ ኢለ ንስኹም ውን ነብገር ሰብኣይ ኮይኑኩም እዩ እምበሪ ውሽጡኹም ኣፍራሕኩም እንታይ ኮይኑ እየ ድፈራሕኩም ግደፍዳ ፍርሕሲ ኣባላሽክና ይኹዋ ንኸይኑ መውት ግዲ ካልእ እንታይ ደለና እዩ ድሓን ድሓን ሙስ በዕላ ክትመፃኪያ ንዕልዕል እየ ዛጓለይ በሊዕና ተባረኽ ፅዑም በሊዕና ዘይበላዕኩምዕም በሊዕና ዛጓለይ እንታይ ደኣ ኸመይ ንገዛ ድ ኮላስ ብገዛ ክፀነኪ ዋ ነሎትካ እንታይ ምክብላ ቀብዛር እንዳ ቆልዓ ዘሎ ከዓ ሓንቲ ክዳን ከይቀየርኩ ሰለስተ ኣርባዕተ ክዳን መፅያ ገዛኣትያ ክዳና ቀያይራ ግለምን መፅያ ኣሎ ሳመይ ትራ ገፅካ ከምዚ ዝተረብሽካ ግለምስልካ ዝሓቂ ኣኖ ኣነ ሃብታ እየ ተረብሽኩ ስኢላ ንኸ ንኢሳቅ ናብ ዝኾነ ቦታ ትብፃሓላትናስ ብፅሕልና ክንመፅ ኢለ ኖኖ ገዛ ርኣይ ትኸይድና እንታይ ብሓንሳብ ዘይትኸይድ ምሳና ዘይት ወዲእና ክንዱ ልልኪ ድሓን ፀገም ኢለን ሞኺድ ድሓን ኣነ ንስኻን ቅድም በፂሕና መፅእ ልውለላ ድሓን ምስ ወዳና እንታይ ኩነታት ካደስ ኣይብለኒ ድሓን ነታ ወዲ ሓውቡል ድሓነ ኣነ እንታይ ደ ክብለኩም ደለ ፍቕሪ መሰናኸል ከጋጥም ግድን እዩ ትውሳነ ግን ብልቢ ኣብ ቃልካን ተግባርካን ምፅናዕ ጥራሕ ንዓይ ከምሳብ ምስዕርኩም እኒኢኹም ብሕጂ ዝመፅ እውን ከምትስዕሮ ይጠራጠርኒ ዝኾነ ሃነ ድሓን ምስ መፀና ክንዱ ደልኪኢና ንኽድ ሳ ኣቶ ሳሚ ኣነዳ ሞንታይ ንዑ ግን በጂ ኸይለካ መዓዶ ዋ ሕለፊ ህበይ ህበይ ዎ ህበይ ወዳቦይ ማዕሪ ነዚኣ እዩ መማዕሪ ዘለያ ዘሎ ነዚኣ ክትመዓድ ኣለዋ ኣይደ ሃፅ ንበል ዶላ ንጥፋዶ ኢለ ሙሉእ መዓልቲ ዓገረር ክብል ዝውዕ ዘለኹ ፀማም ሓደ ደርፉ ዋ ቶ ቆልዓ ግደፍ እዛ ዘረባ እዚኣ እኒበለለይ ይብለ ከሎ ከ ኣይፈትዋን እየ እኒበለለይ ፀላኢና ፅመም ህከት ሕጂ ብዛዕባ ሱ ድሓን ኮፍ ኢልና ክንዘርበሉ ኢና ሕጂ ግን ክንከይድ ሽ ፀገም ኢለን ኢሳቅ ይኪድ ወዳ ኣንተ ሽግር ይብሉን ድላልኩም ይድሓር መስዓም ንባ
ኣቶ ኣቦ ኣብ ዓራት ለይ ትርቅሱ ዘበለይ ፅቡቕ ኣሎ ፅቡቕ ኣሎ ንእሽተይ ኣሰንብድ ከብ ንእሽተይ ኣሰንብድ ኣይተርእየኒ ኢሳቅ ወደይ መሪቀ የ ሰዲደካም ወንድዒ ይብልዎ ክሳብ ሕዲ ፀንሕ ደይበልክዎ ሓዊ ፀኒሕ ኮይኑ ሰሚ ሄደ ሰላም ደህና እንዴት ነህ? ሰላም ሰላም እንዴት ነህ ሰሚ? ሰላም ሰላም ከማ ሐለ ንስቲ ነገር ንክዛረ በካለ ለይሳማው ወታ ዘይት ገርፈና ይኸን ስኻ ዘይት ገርፈና ይኸን አብራና ከነብር እንታይ ቴዲ ቴይ መስል ከሰማው ከሚስ አመሰሉ ለመጭ በጃ ኸይለ ካዚ አንታ ሱቁ ነበር ስኻ ግን ምባ ኩይዕሉ ማንካ ክዝሕለሉ ቢዱ ሄይ ቴዲ አንሳ ታዊኽና ስለ ዘለና ንሕና ክንከይድ ሕጂ ካልእ ግዜ ተራኽድና ተንዕላ ይሓሽ ኣታ ኣብዚ መቡል ግዜ ብጉልበት ከይተ መንሃራይ ብዝኮነካ ናሃኒ ገዲፈልካ ኣለኩ ብፍንጫት ገድፋ ፈቲኻ ዲኻ ከይፈተኻ ብጉልበትካ ብናይ መን ጉልበት ዳኣ ከኣምን ደሊኻ ንከምቲ ንስኻ ዝገበርካዮ ክልተ ጉባዝ ሒዘ ክመፅእ ሰነፍ ዘይርስዖ ዘይዝክሮ ከይመስለካ እታ ሰነፍ ከምኡ ተዘኪርናቦ ብዙ ነገር ኢና ክንዛርብ ግስ ቴዲ ሕጂ ስማዓኒ ታዊኽና ስለ ዘለና ንሕና ክንከይድ ሳሚ እንታይ መስሊልካ እንታይ ክብለካ ደሊ ንማዝ ንማሚ እዚያ ንኤርትራ ይከይድ ኣለኩ ፅቡቅ እንታይ ሞ ሕጂ ቁሩብ ብዛባ ኤርትራ በሬታ ክትበን ደሊ ነይረ ንስኻስ እታ ዓድና ክትረግፆ ናይ ሰኣደይን ድዩ ዶ ዋይ ኤርትራ ተዋኒ ፅባሕ ተረኺብና ንዛረብ ቴዲ ሕጂ ታዊኽና ልና በጃ ኸልና ሪኻ እንታ ሓቢእኻ ሰክት ሰክት ስለ ዝነበረ ድሓን ዲኻ ኸ ከመይ ጠናኻ? እግዚኣብሔር ይመስገን። ኣታ ኤማ ሓወይ እንታይ ዳ ባጊርካ ጠፊእኻ? እንታይ ዳ ኣለኒ ክመፅእ ወላ ተን ገንዘብ ክተወስድ ኢልካ ይትምለስን በቃ ኣላ ገንዘብ ሲ ካብ ገንዘብ በጃኺ ሰብ ክናፈቕ ጀሚራ
سبي طعمي اخ غنزبك نغيرك كوكا سبي طعمك ايلكي غنزب اتقم انت زخونيرو نعك متقمك مركز فولت اي ماري طاير كانو راهقي اي تغاغخن امي تغيرت راح يزلني عسرت غيزه كندي غيزه دعمو كان مار غيزه عربن تتغير كاراو مسايكم تقمتك ازمو اي تحسبي خونا يكد انوكو اقوارصي زحل في ذكري عندي اي كفك اي تخاف اني لك نبيتك تيقمي تغنطيلو قد نعي خفي صرا بعلها كو يا خاتيمه حجونا قارصي كل نكره ندحري تملي صح حسبه خلكم نفسها بعلها تخضره بعلها تحسره حجكن مس نفسي تزراريبه مس وشت ايتراداديه هوتين قير يقعز لهم زابير حقز كاي القطع حفانون انا ونكو حقزك ما بقص زخون غنزب كبكاي زبلكا زلهو تحما تزاريبه دي حال ثانك يو صاحبي ناي غنزب صقم جايكون زلني ناي تحساسبات صقمين يرني نا اخي ولات سلازد ليكي اغزابير املخ حبكي نايكا كبزنا برا خالب مواصو يفطر الكاي القطرا افانون اي ما حنصابا ثانك يو طرح اتنا عكت تبن ز حسبكيو كبايز غوددو عين سوران سنكولان صمامات الله نا اتم حقزيو حنت نغركا قبلك زدلي ناب اغزابير املخ خيدكي ات كله نغرات زغدركيو كتنا صحي بعل ملو تسفه إما وشكر إما ها تهوين مالتي تقرني انت عاملة وهي قود لا لا حقي تخشنا دخلنا على المعري ابو محرات اكينا تسو يا مري نايسك نايسك انت ودع ابو انت يزغط كله ده سايبلنا لو ده عندي بقى ايه تخويني لك انت اخويني لك انت ما قالو غزك انت عم بيبكى بغزك اش كذا انت حموم ديخا فانوس كاي هو دحبي معري فانوس اي صقل كما غتفلطر مو خبيد كانا وانت انت ترخي بلو ما انت مرد ابي نلو سمعنا زغوالي بزعبه انت اخت حتى نديك تخوني مسي صار طبق ياكم ديهم تفالطوا يساعد أحاول أن ينفلت و أزابوالي حدر أخزابوالي كي حبا أخي زبون أخي حبا أخي تنتنا بلك نقر نزابوالي بزعبا متاي بزعبا انتهي يا بلي بزعبا هلواتن كنتاتن ودي ينبرتاي دا كالدو تلين أري بزعبا هنتاتو لأمو بعلو خنقر كنن دي خلو تاي دا خنقر نزابوالي نو كمي كم زلو بيانو ودي مو مولا حنتو كوي كونان بيانو ودي كما تصنديو كعلكني انت انت يا خنقرني لا لا اي سلو طنت زلاخكم انا غرات كده بخوم يبقى انت ما عرقوا علي انت يقين نغرن من بنصر وانا ولا حنت زفلطو نغر يبلينكو كم سب سام فلطي سو خاول حنت نغر يكونن حراي بني تهوي خد زغوالي ديشا ولتي خمس قبرن نزل ده انا اعرف ام مسخن كمات عندي وعدو كترخوا عندي غير نعلنا يبنت كستي انس كات مسح من قالك خير كذا اي فالك وا نبي كثير فنن بيني دا الحركاتهم قلعي مصبه انا ما اعرف طلب عقله عاتبي انت ودي حبيبي بيني خدوز دنا بزلو مغازنا دي
يغزانا يبزي نابز وسركو خا تخيد نارك يوسك افريك وا ما انا طريتي طريتي انا نابز وسركا نزغوت سنحش خا باخ وا قنا فين لغيت الزربه نحن مقنعنا يطرح تسلك حبيت يا اخ ايي فرناندو نا بيخا هون ندعنا له مس نغر طاقوالي كله غاونا خده سايبلنا نالو نو انت تفلي خيان بر قطقطي لك كباس انا قربك انت مو بلنا وي وا فقري تفلتني خا فارا عندي خا ود حبوي سول هلا لوي هلا هاني دحندو سلامي ابي الخدا مسام لخو هو سام مسا دي كون تصريحو كتحسو خا جميركي حتى رغبكم تصريحكم ورغب لا ترهبنا تصريحنا كل ما نفسو بطعم تصبو يلان ابي الله حجي سام سي ساكيدو اوكي تصبو حراح كن حتى كندولوي انت حد تشتغل على لودي بزعبه متاي بزعبه زغول يخون انت حد تشتغل على لودي بلاك لخو وا انا زفلت اول حنت حدش نغير يلا زخونه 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 ولا حتى حدش نغير يلا وا هانو ولا حنت يلا مش بلاك لخو حراي راح بقى دلال كيتني تا ود حبي عطا خبد اغرنا حسابنا حبط تغوعزنا لغنابيخه انت سوق اندوبلان تخ اندي زربات فوتيخه بس ما سمعنا ود حبي عطا سمنتي خطخون زله خلو ما انت انت يز كله نغركا سمعنا ود حبي ما مال بلون بطن تجا ترى غا ما حنسى اجي زناب زمتي متاول مومي كزيت بلني تقول ذات مو ترغغ عنده تقول كزيت بلني سمعني فنوني قصا دايرني انا تاي قصا دايرني انا يا دي زره قبر لله